شل سمجھا یا چاہیے توکھے سجنا ہو مکھے سور دین کھاں پاسو کری ہی سکندر مہروہ سہارے تجھے زندہ باد ممتاز مولائی زندہ باد زندہ باد مولائی زندہ باد وہ اللہ تو کھے توفیق کرے اللہ تو کھے توفیق کرے قدر مجھو کرے نہ کرے مکھے دکھڑا دے تنگ دل برک